آنی ہوا تین رات اس ٹائم اصل جانا مظفرآباد بھی جان رات میں ٹائم اصل سیل تفریح کری کہ نا بازار تک ہم مظفرآباد نہ آئے تکنے تو ٹرانسپورٹ اس ٹائم چلی رہی ہے مظفرآباد ایک جگہ نا کیپیٹل ہے آزاد کشمیر نا تکنے سو مظفرآباد اس ٹائم اتنا جو ڈبل روڈ بھی ہیں اتنا جو ایک دربار ہے سائیں سیلی سرکار والوں نے وہ بھی اتنے اس تو بعد بھی اتنا ہوٹل ہے سارا اصل اتنا اسٹے کی ہے تاج محل ہوٹل ਹੋਰ ਵੀ ਜਿਹੜੇ ਨਾ ਹੋਟਲ ਤੁਸੀਂ ਕਿੱਥੇ ਲੱਭ ਸਕਦੇ ਹਾਂਜੀ ਹਵਾ ਦਿਨੋਂ ਰਾਤ ਇਸ ਟਾਈਮ ਅਸਾਂ ਜਾਣਾ ਮੁਜ਼ਫਰਾਬਾਦ ਵੀ ਜਾਣਾ ਅਸਾਂ ਜਿਹੜਾ ਆਪਣੀ ਗੱਡੀ ਇੱਥੇ ਪਾਰਕ ਕੀਤੀ ਸੀ ਤਾਂ ਰਾਤ ਦਾ ਟਾਈਮ ਸੀ ਥੋੜ੍ਹਾ ਅਸਾਂ ਆਇਆ ਕਿ ਨਾ ਮੁਜ਼ਫਰਾਬਾਦ ਬਾਜ਼ਾਰ ਤੱਕ ਹੀ ਕਿਹਾ ਤਾਂ ਇਨ ਸ਼ਾ ਅੱਲਾ ਰਾਤ ਇੱਥੇ ਆ ਹੁਣ ਜਿਹੜਾ ਨਾ ਆਪਾਂ ਸਾਰਾ ਹੋਟਲ ਆ ਉਹ ਤੁਸੀਂ ਜਿਹੜਾ ਨਾ ਦੱਸਣੇ ਆ ਆਹ ਤੱਕ ਨੇ ਸੋ ਹੋਟਲ ਤਾਜ ਮਹਿਲ ਆਹ ਜੀ ਤੱਕ ਨੇ ਸੋ ਤਾਜ ਮਹਿਲ ਹੋਟਲ ਹੈ ਸਾਰਾ جی تکنے سو مظفرآباد ماشاء اللہ اس ٹائم فل مسجد تین حضرات اس ٹائم اصل جانا مظفرآباد نے پلا پکل دیا تک سو ٹرانسپورٹ چلی رہی ہے ٹرک جی رہا اس ٹائم کافی سونا پلا ماشاء اللہ وہ جڑا نا دریا بہی ہے ہاں جی تین حضرات تکی رہے سو ماشاء اللہ خوبصورت بن دریا جی رہا تکنے سو آبادی بن باہر سامنے تو تکنے سو ہے جی ٹرک چاہیے رہا خوبصورت بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم میں ہوں طلعت حسین اس ٹائم جیسا جا رہا مظفرآباد میں موجود ہاں اسی جگہ نا دارالخلافہ بھی آخنے انگلش جا کیپیٹل تو یہ آزاد کشمیر نا جڑا نا دارالخلافہ آیا امید کرنا آج نی ویڈیو تھی بک چاہتی سی اگر ویڈیو پسند اچھا لائک کرنا کمنٹ کرنا ہمارے چینل کو سبسکرائب کر سو بیل آئکن دو بس تاکہ ہماری ویڈیو تھی لبڑی رہے ہوں تھی کہ جڑا نا مظفرآباد دسنے ہاں کافی بڑا شہر ہے ہر چیزاں اتنا جہاں نا سہولت ہے تو دسنے ہوں جڑا نا دریا جی رہا نال ہی جڑا نا گراں آ تکنے سو مظفرآباد نا خوبصورت شہر تو کافی بڑا شہر ہے جڑا نا روڈ بائی روڈ بھی تھی تھوڑا ویو دسا اتنے اصل رات اسٹے بھی کی سی صبح کا ٹائم میں ناشتہ اصل کیا کوئٹا ہوٹل پر ہوں جڑا نا اصل اتنا پلا پر آئے سا سوچا اتوں جڑا نا بلاگ نا تھی کہ دسنے جڑا نا پل تو مظفرآباد چھوڑا تھی کہ کئی پل لب سن جڑا مین پل ہے وہ یہ پل ہے اسی کافی بڑا پل ہے اسی آخر تو رات کا ٹائم اس لیے لائٹنگ بھی ہے نہیں ہے بلنا ہے تو ہور بھی کافی سہولت ہے نال ہی تکنے جگہ میں جتنا کلتے ہیں اتنے عوام جی پیدل جے بھی سکنی ہے تو نال ہی پشکار آئی جانا روڈ ہے وہ سارا شیئر کرنے ہیں تکنے سو ماشاء اللہ پہاڑی علاقہ آیا مظفرآباد ایک اس تو بعد بجلی بھی تھا اپنی ہے نہیں وہ بھی آئی رہی ہے
ਹਾਂਜੀ ਆਜ਼ਾਦ ਹੈ ਜਿਹੜਾ ਪੁਣ ਤੁਸੀਂ ਗ੍ਰਾਂ ਤੱਕ ਗ੍ਰਾਂ ਕਹਿੰਦੇ ਗਲੂਛੇ ਆਈ ਥਿੰਕ ਜਾਂ ਛੱਤਰ ਇਹ ਕੁਛ ਤਰੀਕਾ ਨਾ ਇਹਦੇ ਸਾਹਮਣੇ ਤੁਸੀਂ ਰੋਡ ਦੇਖਣੇ ਨੀਲਮ ਜਾਣੀ ਹੈ ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਪਾਰ ਸਾਹਮਣੇ ਜੇ ਤੁਸੀਂ ਦੋ ਪਾਰ ਦੇ ਸੀਰੇ ਇਹ ਪਾਰ ਹੈ ਪੀਰ ਚਨਾਸੀ ਨੇ ਇਸ ਪੁੱਲਾਂ ਨਾਲ ਕੀ ਆਖਦੇ ਗਲੂਛੀ ਗਲੂਛੀ ਆ ਲੈਣਾ ਪੁੱਲ ਤਿੰਨ ਹਜ਼ਰਾਤ ਇਸ ਟਾਈਮ ਅਸਾਂ ਪਹੁੰਚੇ ਹਾਂ ਮੁਜ਼ਫਰਾਬਾਦ ਨਹੀਂ ਇੱਥੇ ਇੱਕ ਦਰਬਾਰ ਹੈ ਅਤੇ ਇਸ ਦਰਬਾਰ ਦਾ ਨਾਂ ਹੈ ਸਾਈਂ ਸਹੇਲੀ ਸਰਕਾਰ ਅਤੇ ਇੱਥੇ ਦਿਖਾਉਣਾ ਤੱਕ ਸੋ ਸਾਹਮਣੇ ਤੋਂ ਤਕੀਰ ਸੋ ਦਰਬਾਰ ਹੈ ਅੱਛਾ ਇਹ ਜਿਹੜੀ ਉਹਨਾਂ ਹੁਣ ਬਣਾਈ ਹੈ ਇੰਨਾ ਮਜ਼ਾਰ ਸ਼ਰੀਫ ਤੋਂ ਦੇਖਦੇ ਹਾਂ ਸੋ ਆਵਾਮ ਕਾਫੀ ਸਾਰੀ ਆਈ ਹੋਈ ਹੈ ਨਾਲ ਹੀ ਇਸ ਪਾਸੇ ਮਸਜਿਦ ਹੈ ਪਾਰਕਿੰਗ ਆ ਸਕਦਾ ਆਪਣੀ ਗੱਡੀ ਪਾਰਕ ਕਰੀ ਹੋਈ ਹੈ ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਦੁਕਾਨਾਂ ਵੀ ਤੁਸੀਂ ਤੱਕਣੇ ਸੋ ਹੈ ਚਾਦਰਾਂ ਵੀ ਲੱਭ ਸਕਦੇ ਆ ਸ਼ਾਇਦ ਤੁਸੀਂ ਕਿਤੇ ਲੱਭ ਸਕਦੇ ਹੋ ਜਿਹੜੀ ਜਿਹੜੀ ਚੀਜ਼ ਤੁਸੀਂ ਕਿੰਨਾ ਚਾਹੁੰਦੇ ਹੋ ਦਰਬਾਰ ਵਾਲੇ ਸਾਰੀਆਂ ਚੀਜ਼ਾਂ ਤੋਂ ਤੁਸੀਂ ਕਿ ਲੱਭ ਸਕਦੇ